بسراي كونت نحزي بلبمنا زقل كاب محساب تراجعينا أستوعلنا إهن بمبهال تراينا نحلفه بيماني خل يهلو بسقام يهلو طفأت تجراي زمنائيه عب طفأت تجراي كعلو زدانية دايم حتى تجراي عد خات فوت تخون كتجراي توم يماني خونو سقام يخونو عب طفأت تجراي كنورون كعلو زدانيو سباتيه بتلاقي ما مستتفراري ما يزلنا نعيكونن كحالي أنا أبو حلول التعالية ناي حزبت إياك إيه الحيزة خيرة أبيتو تايت أمر زبالة كشن فوز خيل أنا إياب لكم الله سلازي ما راحتنا ناي كلها نتمر بلهم أجو ناي لسان تقراواي فكتوع البروتاريا الطيفان تزيت تساخيعة ناكالي كخاديو هزبنا ناكالي سقمت إنا خنكيد زبلت انكر زبالة شو عتبات فليم عصر تبات فليم خندزي جنرال بات فليم منامن زي بالله ناي تقارون ناي عمرار حتى قارون تبعي لخت كيتلا كابزي أوس كم زي بالأبي فلطل نبركم زي أنا مقبار قد ناي كلها أنا مسمع مع دليتاتنا نشتي تحت مباح حد زي خمسة ناي زعد بس ناي عدنا كوي وردة تحتي لن هزبن سقلة تحتي لكم هزوكم عداميسكم كيدو يقولنا له أبوتاتن هزبتاتن نعم عداميس كان مخادية تزي كوينو بزي مسيحة قفت الزلخة صحيفهم زهاوخا بلتقلنا وينو إيش أذر أنا متوفي إني كونن بزعوا حوحات زي سري حالي أفكار كتحزكاني رنعاخا قنا يدلين زدل ساعات يكونن حزي زقلنا تسمعني إلى نخدر من قدي إيون سألاتنا زم كنام ليس ما خيرهم يوصوا زوات تخوينو من ساق زيوات تخوين دم حاد خوينو نخلو نيجاتيف ونبوزيتيف ونحاد خوينا متوسينا تجارو كنشن فينا أمانوني حاد خوينا متزوات يوم جن حزون ناكالي سأجمينا خناتو أوزي ما تكون تفكروا زلهم سوا عينو إيش أزر عدامي خيركي من ما يتقبري تفاتاتي ناينات مخته سلازي وزي ما تشوفهم حزب مزرعة نوري أنا يقبران سلازي يقبران ما يزارل سلام كتمت يا مسحواتي زجاجة زل حزون سلام نزول لكن كل تقرا خايب بحاله أو كل ترقيس خايب بحاله إمنتي أنا فلتو تأنا زدق فو بارتي فلتو أبزا ساعات زي أقل كتحس وزق بأكله كنبر تخوين أنا مريت كله هزم كله زي تحسن عدمات نفس الدت كوينا عبد ديمقراطي نزمن كرني حزب زي منبر السأنا دابو السأنا أنا إكسباير دتي لزدوريا أو زخوينا يقولوا دلني سلام كمتس يخسبخ زوالكم بانو بوليتيكا فاتي يعطي ينبرا قديد زوتوني يلا عديقن قديتا يا تقراويت مخان قديت هاي بزعبة تقراين هزة تقراين محساب قد بهراوي قديت هاي زي تفلت بوليتيكان قلت لكم تماصوا بليس حواتي سلام نسوا خسوي يتصرف ليش تصرف نسخة أخا نابل تصقنا تشكل كامسيها صرفا نزلخا يا أني اللي اوكي طبق حقا جيجي قتل بلتقنا لنا انت نو فريتا وكذا لنا انت نو بلتقنا ليلا بلتقنا لين دي بيت لفرا لهم ارا لفرا لو ادلتو هيوان يرن اسلن تاريخ انتي ستا هولي بلتقنا متلو لانشي اوكي قتل سجود على الكرسي تلانيو منينا قال زمن على نمن يوكن كالسلي بجاها واي فرا بجاها لا هي سكتت يا بلا اخي اي ويلك يا فرا لا بسرعة مخوت قزاز فينا ينبي قتل ودي حاوي قتل دحاندو كمي الخاج عصفت ليو زلقي كل نجار نسمع لنا هنا صبح حسات ونلكي زين دقفهم حسقن تجار زين دقفوا حسات ونلو تأيو وانا نجار كلنا كسمع معزخيل دكتور وانت تزارب توم قالت وانت تزارب دولفين وانت تزارب
ትግራይ ትድሕነሉ መንገዲ ተኣዩ እዩ ክንዛተ ዘለና እምበር ሓደ ሓርሻዕ ፅዕን ኢልና ክንዛረብ የብልናን ኩለና ተጋሪና ማለት ከዚ ዝፈርሕ ትግራዋይ እውን የለን ዝፀዓኑ ትግራዋይ እውን የለን ኣሰፉ ብቀድመ ብዝልዕሉ ክያ ሓሳብ ስታሊን ማዕረ ቀሪቡ ከመይ የፋጠል ከም ዝነበረ ሓሳብ ክቀይር ከመይ ይብለክ ከም ዝነበረ ንሰምዕ ነርና ኢና احنا في حسابي مرقات في حساب سو محاسبي دس يلنا كلنا زي ان حوحات بعد درجه تقراوي خوينو زي خفللا انت زي خفل حوحات زي خفل بيتسب حوحات كتمسرت دم زي خفل حورتسب تقراوي يلو كله حوحات كم حدا بيتسب تقراوي حدا يتوصل حوحات خساراي نيرسو خساراي حوحات لمسرات تخفل دم خساراي أودن خزارب السو تدرجة السو توناي قدم تقادل تزنور جاقانو كفيلهم مسريتهم ينقاس يعبد قراي تولي جسر تماهيرو بايزوي عاوي خسارة بتقراي حوحات لمسرات تخفل دمي الشيء وحانتش عودن دولفين عاركي حانتش خود موت زارب تجميل الناس فوون ودي خاين خان عيون ودن خالته مو خمس زارب وقت زارب زورو كلنا زي ما عقل حسابي زارب أيتو أنا نجر حوات بال تفرس أي تفرس يكون تعابي زعرا تجراوي خمي يتحن بتوم زلوا تجراي تبال عد خمي تتحن توم حز زلوا مرارحة بعد دبرت بعد منجورينو توم خز زلوا كادرتات من تجراي يتحنوا واديهم يتفقوا تجراي نايمن يا ازي كدحنا زخل تجراي مالت اب عالم زلو تجراواي دوز حسب ود تجراي كله حدا يتوصل اب تجراي سيالي اب اديس ابابا سيالي اب امريكا سيالي اب اوروبا سيالي كله تجراواي كم حدا تجراواي هم حنتي كلل تولي تقع كم حدا هاجر كم حنت هاجر كم حنت عباي صنعت هاجر كلنا حدا يتفعلنا زي تجراواي تمنقت زلو اوزي حوحات هادرجت يكونت تومو زلو مرحتا قل انا حزي نعانا من تقراي كوتحن يومي لأي حاسب من تاي زي حاسب تقراي باعتون مرار حبيبتي زخلو تفعت وطحواخا كافتو تفعت السون خطوت انتا جيرو مريح موا حزكو تقراي زلات اللوكو اي مومات اي مدحانا يبالد كاموتس مشتي يدعي لا زلا تقراواي رئيس موتقوكم تقراواي تبتينو تقراواي حمم له تقراواي يدكلو تقراواي بوتي مجاوت بوليتيكا يخون له تأيي زدحنو نزي إذي نكدحن خد هاي تجيرو توماوز للو تقراواي زمورط مرحتي زمورط مسرات تقراواي نكدحن انت يجيرو زي آتوم مالت هاي مخبك عنه زي آتوم مالت عادي نكتدحن تقراواي كل يساتف زي يقولوا احنا انا بتاخنا دحنا يلوم او ومبر موچጭ زولو ناي سلطان سبات يوم زياتو نعايد مكاتلو حزبون عيرفدن دوم سبات زياتون تقراي زدحنلو غزي يلوم بمنتا ام كدحنوا تخوينم تقراواي زبحال حبرتسب عالم زلو مهور يكون زي تمهرنا عاد خايتيلو نتقراي زملكت عاوي سميران ازغاجيو نتقراي تاي يحيش ازي باندا ازي غزع زي تزيبلك كله تقراوي ساتفل عاوي سمينار زغاجه نتقراوي انت يحيش لك زيت مفتاري زحيشن بر كا انا سولد كله بوتا زمصه تقراوي بچا يزدحنن ندحني لخا تمرحون كان ندحن حزبي وريدخا حزبون زي تسمعون عمو زل حزبي وريدخا ند زي سمع خاي تقراي تدحني يلخ اي حسب سو بچا يكون تقراوي مسؤوم زلو تمالي مسؤوم سفاشة تقراواي حساب السفري حساب مقراو بتشا باندا يلخا نازي دوليو نجر نكعت زغور زلو تو مسلطان زلو دمنياتات سلطان حوحاتي امبرتا درجه حوحات بالدرجه دا ناخذ ناي تقراواي حوحاتي نير اتوم زمرح زلو سبات جن غوغي كايدا ام تخد زلو الساتهم نتقراوي نتو حز له حزب تقراي اما اخر موت ابጫፍ موت له حزبي كد حنت خوينو
نساتهم حنا أنا خدت حنا كاتما لقتلنا كحزون كلقتلك كولي أولو من كل عالم زلو تقراوي نوع عد خاطر حسابها تقراوي تدحنا الحساب خندي مور خندي جغنا خندي لكو سمع عنده أمريكا زقدت حدا ميكي تقراي زبهال ميديا ووت يزلف الفول زي تمهر حدا مهيم ووت يزمهر تقراوي حوار زي دقف خلق نطيلنا زارب زي خام حدا أفنيا غيرهم زدقفو مرحت سوى سلطان تقرايكو يمزلو غودي فايز بحال حدا زي يربح خندي مور خندي سلا تقراي بسو تشيرك الناقر مفتح كم تدخل تقراوي نهالي نزياتهم عارفينها نحدا أمزازيون كالناقر زي يخل حدا أميديا نوتكو يمزل ناقر زلو نستالين ديوم نعي كدحنن خالاتهم أمزو موصل سواد ديوم تقراوي كدحنن أيقونان تقراوي كدحن تخوينو كل تقراوي خمع على التقراوي زسات فلو يحمق يتطبق ناي كل حسب سمعوا بتقراي كتفتر كتخيل اللوع تا درجة حوات السات تا درجة سمنه ما يقبل اسو ما كتفري يقولون ناي تقراوي ملكتي حوات بعد درجة توانا تو مرحتقن زي اتو مرحتقن نقاومو لمنقدي نعاتو مريدوم وطات مهور عاب تقراي تتوكي زو مرحلة منقدي يفتر زلو نزك مصت حكم نقبر لنا ناخذ ذات لنا هو تمالي حواحد زيد حانت بجمرة حواحد خد حني لهم يتزاروني معرات تقراي تفناقيل زول عسى انا حزب زلو خنزي بها حزب خا او عاف موت زول عسينو اب لمن اب دخنت نهالي درجه رحاني بها ساعه قرمت كنجحن كذا حزب ندحن زي له درجه يتخونيا هنا حساب كينو حلكم شو ندحنا لمنقدي عصفو ناتي حساب تقلت لخي بس نزرع زلو مقد بمتصرع زي خونا حساب كلنا نخون تقراوي بحارخ تقرينيا زخول سبات اللو سمع انت طعن عباي نجر تمالي بغدت مال زوات انا ردات اللو تقرينيا زخولو سبات اللو خم تقراوي مسيلهم every night تقراي بوليتيكا زفوتو ابزاتنا يبلاتفورم بوليتيكانا مچم كحبا يخله كله بوليتيكانا يزفوتو يتحمامسنا الأخطاء من تأي كلنا كذيك نستوعب كنخلالنا تزخونه نجار دولفين عاوي نجار جن ناي كله تجراوي حسب بس نساعد كسم معلز خيل كاين تجراي مواضع بمتى يفتر بمتى خرج حن خيلنا خوما عين ذات أنت تفتر زين تجراي كده حنا زخيل ناي كله حسب خندي مهور زلوا تجراوي حسب وتيو بزي تخدنا بزي تنتنا انبر تجراي زلوا قش توصيلهم تجراي زلوا بوليتيكانيا خلد نو كل تجراي ستفول مدرك تزجاجيو ماتهم بوليتيكاناتو ناتنا بوليتيكانياتو نا حدا متيهم حدا عين حساب حيزهم نتهز سميعهم بقار حزبنا بزلنا من قدينا احنا حزبي كنمرحينا ولا زلنا بعلس نزمرتنا اسو زلنا حساب نقدميت سرعنا انا كنخيد زلنا يلهم ناو قدميت وصيهم حساب سميعهم ما يهزوهم كخودو كخود اللوهم إليه حاسب يغني اللي منين ترينهم حنت منيت أنا من تاخم إلى مسيلكم أنا تمالي يا أنا يزار النوع دلفين من تاي إلى مسيلك أنا سلسة قاسمنا كفر أنا لا تقول سلسة جزية تزاري حنت دا نزحاونا زولا حقيو بمولو زدقف زربايو طبو وقعي زي دبره نمن تاخم إلى مسيلكات مالي عبصرح خوينا يسمعني رس حزب مريض ايو زبل زربا يسمع سلازلخو موزن مولان محوراتن نا بوتات هايمانتن صحيفهم من يوم مقلጽ ግን خالي سلازخونا ايه نتوم قوم زولو زنورو كيزاو عن السوشيال ميديا تزاري بزحاوين بر انا ايوش انكون عد زلس ابدغ زلون كيدو تساتفوا الساعه زي مواصل سلازخونا حق خاخذ حوي قبوله اي تزارف صبو الشيء غرتا قطامي دونك سلل صنح خوي يغلطق سلسته غزي لا تناغركم اوكي يتناغر كما سوينو انجي مناغر
ታየ ክብል ኣነ መጀመርያ ናይ እዚኦም ናይ ሕወሓት ስነ ምግባሮም እየ ክገልጽ ድሕሪኡ ደሞ መዋፅእ ህዝቢ ትግራይ ክታይ እየ ክገልጽ ኣብ ዘን ክልተ እዚኦም ቶም ዶልፊን ኣውዚ ኣውፂዎም ኒኦ ፎቶ መጀመርያ እዚኦም ሓደ ሕወሓት ኮይኖም ኣጋንንቲ እዮም ነይሮም ጋንየን እዮም ነይሮም ከዚ ክልተ ተኸፊሎም ኒኦ ሓዲኡ ሸይጣን ሓዲኡ ዲያውልስ ኮይኖም ኒኦ ካብ መጀመርያ ድሒዝና ቅድሚ ሕወሓት ምምስራቶም ትግራይ ህንደይ ነይርና ኢልና ንሓስብ ነየና ስሩውን ምክንያቱ ሓደ እቲ ሓሳብ ፅቡቅ እዩ ዳልዕልኩም ነበርኩም ግዜ ልብል ሕወሓት ናዮም እዚኦም ትባላሽዮም ካብ መጀመርያ ድሒዝና ማለት እየ ትግራይ ሲ ህንደይ በዝሕ ህዝቢ ነይርና ቀደም ቅድሚ ሕወሓት ቅድሚ ጦርነት በረኻ ምውፃእ ማለት እየ ከዚ ህንደይ ኒአና ኣምሓራ ህንደይ ኒኦ ኦሮሞ ህንደይ ኒኦ ወብትሕተና ብድሕርና ልትፈለጣ በ1984 በደርግ በተቆጠረት ትግራይ 4 ሚሊዮን ነበር ማለት ማክሲማ ሃይላይት እና ትግራይ ይቃጽልና በዛ ሰዓት 4 ሚሊዮን ዶላር በዚህ ሰዓት ስንት ሚሊዮን ዶላር ነው ብለሽ ካልኩሌት አድርጊ ቀጥል ትግራይ አውድን ማለት በዛ ሰዓት 4 ሚሊዮን ዶላር ማለት በዚህ ሰዓት ወደ 100 ሚሊዮን ነው እና የትግራይ ህዝብም በዚህ ሰዓት ስንት መሆን ነበረበት ከ30 ሚሊዮን በላይ መሆን ነበረበት ቀጥል ትግራይ ጽቡቅ አይ አውድና አነስ ኢለውና ሁሉም ላ ሰማዕኩ ነይረ ማለት እየ ምክንያቱ ሓሳበይ ክገልጽ ሞ ትወስድዎ ትድውሪዎ ደሞ ትድውሪዎ ኢኹም ካብኡ ኢድም ወያነ አይ ኖ ናይ ሓሳብ ማትክክል ጋኔኒ ዲያውለስ ኢልካ ምክፋልካ ብስሩ ዓብይ ሓሳብ ይቀጽል መጀመርያ እድሜ በረኻ ምውፃእ ወያነ ሕወሓት ኢላ ትምስርተላ ልልምዓት የኾነት ይወፅያ ልጥፋት ያወፅያ ወይለይ ስለዚ 27 ዓመት ላመርሐት ኣብ 27 5 ዓመት ላቁጠረት 10 ዓመት ላቁጠረት ላውጦርነት ህዝቢ ትግራይ ለኣተየ በበየ ዓመቱ ለሃለቐ መፅዩ ብድሕረና ልተፈጠራ ክልላት እንደይ ኒዋ 40 ሚልዮን ኒዋ 30 ሚልዮን ኒዋ ቅድሚ ኩሉ ነበረ ትግራይ ትሕቲ ኩሉ መፅያ ንምንታይ ኢና እዚ ሕዋሕ ንምንታይ ኢና ጦርነት እዚ ልንደልዮ እዚ ንሕደጎ 83 ኣትያ 83 ኣዲስ ኣበባ 84 ኣትያ ባለባት እያ ነይራ ሕወሓት እዩ የበላይነቱ ነይሩ ኣበይ እንታይ ይሰርሕ ነይሩ ኮሪደር መሰረታዊ ልምዓት ኣበይ ድዩ ዝሰርሕ ነበሩ بصرخنا ناينا لأبي محمد هامين ناينا خزن نصرف لنا ولدنا لعنقول ناس تدبري ناس ولد ما تناديهم كل علنا أديسا ششيقهم كوريدر بكوريدر غيرهم أديسا ما يترفتنا على مزناني عواسات دريداوا تخالي عفار كواس بليسنا بنصرة تاولو معاد وزيكو يوم لا صرح موزيوم تقرأي تشوكينهم وموزيوم ስለዚህ አውዚስ ለሕወሓት ክድግፍየና ሕወሓት ክኸድየ ልብል ሰብስ ናማን ድዩ ህሊና ነዮ ሓሙሽተ ሰብ ከዮም ነዮ ሓሙሽተ ሰብ ልተረፉ ለለው ኸይጠፉስ ናማን ዲና ናዚኦም ህዝቢ ትግራይ እኮ ንሕና ኢና ፀላእቲ ንኾን ለና መን ንኾና ለሕወሓት ልንድግፍ ዒድመና ንውሓሉ ብለ ዒድመላ ንዋሕና ማለት እየ لخزل خنقور لا أنا كشقطو بدحريقة تباريرهم ما تيوم لاوزي سلازي أوزو مونغوزي أنا كحطرو مالتيو أوزو مونغوزي فيدرال منغستو البريتاريا غيرنا بمندينا نصبخزي نبرات كفيدرال منغستي تيلا وا أب تግራይ እኮ خندي ناي منغست سرحتنيا كوي بدموز ناي فيدرال منغست لمحادر كوينيو حسوبا أوزيل اللهم وتقرأي اللهم منا ورن دحر أوزيل اللهم دم بيت سوي اللي يقوم يوم الولد شو عدت شو ما تهزان كوينه نحن عبيتنا كنا تحت عيد من يوقلعوا بزيهم بفيدرال منجست دوم وزلوا محاضروا ولا أكل تناي فيدرال منجست بيجت أكل تقرأي يقون فتنات على أنا جين السيل مرح الله خزي خمزي سائل دليل خنش حمل سألي خن طعي منجستي غيرنا يلبهن بأسكاوزل اللسو ما كم هاجر نخون تخوينا وين حيل تخوينا لي قريت نستخلنا عنا نقور نخل أو عامل يبلنات مالي
حمشت عمت لي أكل تصحيتنا أتينا للخز تصحيتنا نأتي ومللك عصدكم تدلي والله تتعات ياسي فيدرال منجست وازا يخون إلى علامات لا فلتة صمد لا جرب ساتلايت لا تقاطع أره ما حنقا غيرنا نيو أنا حي أسيرنا نيو خمزي أنا حي لا أسر خيا دور هس لملتت يمثل على بالهم عينتي يو غيرنا لجاوتنا له وزيها صمدو بيرترا تاي لمصني النا خزي نداد دي لمصني الناس بانك دي لمصني الناس أرو بسرو زي نحسب يدي قبل حلف لخونا تأكي منهم زي لا تخارخر ناسي يقرتا غور لي انا ولادي ني عبيت ولد ونوزي سللتليو ويا نسح واحد سيت طفيلو لا ولنا لا تخارخرنا حدنصو بيلس ويا ندحر طف خوينا ده نغركم يلنا شيلنا يو لعل 50 عامت للو سي كل مقتال يلو لعل 50 عامت للو سايس كل مقتال يلو وا غريمنا وزي ما زي طيات كونيو بزحت طيات نيو بسنك نغوص يندد روحس خمل بحال مالتي سلازي بسورو انا لالعلوم نير غزي لبازي غزي لالعلوم نيرتم اخلاو ديوم توهيلهم وسوشيال ميديا ستادسو ورد لغلصهم اوزي ون حنا ونياتهم تدرختو خوينا كن بسورو وزيهم كو وي حيل تهلينا نمهلل نصالت ويلا سئلنا بسوشيال ميديا اوزي ندغفتو خوينا كن نا حزب تግራይ ዋና ጸላእቲ ኢና نكون لنا بسرو حسو وزي انا حدا وزي تبع حساونيو لزيوم خونه لكم تدغفو للهم جناي والغاني ناتس ايت دغفو يكلكم تل ازي ايله جنزا مواصو ايو تو افتم شيطان دياول سيلو والقوم اونيو خلت تغتيرهم ني وفت فوتو مالتي ادسوره دون اكل ساتهم سللخونه مالتي ازيوم منفوتين يدقيم فيدرال منجست بالعلنينا نحنا بهاجرنا نمحدر لنا كللنا نينا لتحد شيطان ايدلي ولتحد شيطان يدلي لداني اخزي فيدرال منجستي وا كابزا موت انا اسكان فطر اشينا نقبل له يعني لحد عمت وسيخو ونيو وا حد عمت تادسو ورده خوينو هانا يلبلت مالي حدا عمت ديو غيرو قاتلوا بايكونومي يكون بكل يكون قاتلوا ايموتيو لحد عمت توسيخن يوم وبايكونومي مقتال دحش ويل منالبات محايشي لبل تسفاينا نقبر نخل بايكونومي مقتال دحشس ويلك على ذات اورنت متاي تمالي ما خلاي كوميتي اقسم وسينم تمالي ما بقدماي مالتي بعلى شمونت تمالي لو ما انت لو منا سراويتن يوم زيادة تايا تملكت زياسي لو طرنت متاي لو طرنت تأتي خادم عن توي قلصنا سعاري تسعاري يولي بقى سعاري تسعاري يولي خزي نبر بقى أبون دحرتوس يحب زي بدو دردر يكمت خمز الحلفة من يقول له فتصاونتي دق دخا عن الفلتون كسخاتو مون فلتيهم هم تقرأت خوينا كوي تسويهم لي ترد انشتو كون يواين قلبيتن نصلئن قلبيتن غانا حزن غانا لي ترد منهم لي يردون تن ترد اما نو في سلنيو على ان بلن تسمن تتاسمن غانا لي ترد اسكاب خزي اوزي حديقوم كيوم مليسوم لاو طورنت لوجلو بسرخه جلس ليولو وسلطان لي حدقوا تايدي لباس لستي نحنا نمرحينا كيوم لو لا 5 عامات غزيوم سي نحناس نمرحينا زيوم دحر حديقوم وسي من خيل انايو من يخبلنا كعنتوس بلاينت انتن لا سمعنا هنا به ስለዚህ بليس انا كولكم بفلايو زي حد ولادنيهم تمسلو منصر لغورهم عفتم اي عفتم مخنيات انا ود 30 عامتي ايا كولكم تግራይ هم تግራይ ተወርቁርኩም ትናገሩ ነርኩም ተኸክል ንድግፈኢና ግን ንዞም ሸይጣውን ተልጸፍዕዎም ዋ هما غيرهم اكل بريتوريا يا حوحت فريما افريسات تيدو مرجع بوردي فيدرال منغستو كو لا
يوت زي أجبري بالزي أجبري لكلن بممرح لغدت الصابو قرة بملحس الصبح لا مالئة أفريسات تكوب على نفرسات تبع على اوكي اتقال الله تقراي خلت اتقال الله أما جرات الدرادر ويا تالغني اتقال الله صبو ياويا زي يقولوا مودي يغني اللي شجروا اوكي ثانك يو اي بتاع صبو حسابك خمزي الجبر ترديكم هذه ناتجراي خلته كافتهم بقى بتعمي نيو البحر اوريجينال لازاتاتينا تنا تجريني اكسنت بتعمي دسلول اوكي سامبي قاتل سي وي لعلي للخي فرا بلتقنا قتل له بي اوكي سامري قاتل لي ليش እና ወደ ወረደ ካገድም ደግፎ የለሆን ፎቶ የለሆን ሆስ ግን አቢ ኾረ علي الحوحات مخناتن احنا تقالسنا لينا الحوحات احنا ينا خازقين حوحات بود ወረደ يقن الذي خر لا يدنا ግን رزرا دسيلنيا دقدل ጫውጫው ቢልوبي انا كاي دكفوا ግን لو حسابي تقلت له همزلولا هاجر قال لا ولا نيرمو يعني بزعز هاجر انت نقرمو بايزوي ابي نروحي هما هم بقمت لخد سوعي يخوني هم حوات ما ادري جيتاچو تاي طقمو حدا تاي طقمو كالكوليشن غير لخدي اوديكم ديو سلازي بعالخم بعال لبالعكم سو نايخم نقحت سانكي مالتي ستيلنا مالتي خازت عيكم تقولوا نيركم ورد حمز تبهالت الاشياء خاكم تقبل نيركم كاو بوليتيكاكم تسرحوا خازو كو تهزو لكم اخم نيتامنوبو بيانس ود ورد نشان يصنح اسوكم ود ورد تودو لاو طورنتو محاسيوكم تقراي بزخا ساعات بطورنت لفتح تشقرني إلي حاسوي حدا تعود تيتخوني مغناتو فانا عملكم وطاعتي وطورنت فانا بايزو عي اماني تبعني ستيوب بهرتني يخوني تأماني يخوني حدا وكتبالتا لو ما يتسمعي تيد أفرو زفانا وصيلهم نينتو لهم قرم خازي تسألوان يرخم خازقين تمدس للقورهم بچان تندقوروا لهم سلازي مسفانا يواتقكم مس مجرشا قالتس هيخدي ولا تشعبيات ولا الخاسي عقمن تنتي الوس مساهم كقافت يخلي سلازي تمخاخورو هم تجارو ترياسبورايته تونولو بارتي تماخور كوفيلهم مخرجور بس أنا بديكم بهم تجار تاي مركتكي باللي بتزقنا عيونا في أوتيلي تاي مركتكي تاي وطن زبلك نجار الله بناي تيلي مالي بتزقنا كونا تفلاتهم تدرايتاتهم نجارون من أجاباتهم بتزقنا نينكو أسيوم بيتي أنا يو تقدم تصني دوم لغدا بويزة أنتي بقفوت أنت قال لي بتزقنا لاني فرمنا ناشنو أنت قال لي بتزقنا لمكم بهون أي أنا يتردد بهون أنا እኔ ቤት መተሽ ብለሻል እና እኔ የሚመለከተኝ ነው በበለጽግም ትግራይ የማይመለከታት ውስጥም አላስገባትም። የእናንተ ብልጽግናነት ግን በማይመለከታት ጎትታታላችሁ። ትግራይ አይመለከታትም። ትግራይ አልተወለደቅ ወድ ቢኮ ይለ አና ኮልቴ ድኮ ይኹን ኮይ አይ ፎቴ ኮቴ ዳይ ጾላይ ፎቴ አይ ለሻራሽሩ ወላው ሲ ስለዛ ጾም ዶ ስለልደረፈ ይኮ ይለክም በብልጽግና ጉዳይ ይደኾን ካብ ብልጽግና ለዓል ጸላይ ይብለ دي بس حوحات ودد الخيوتي الغدس لا يحوحات كيكيو مس بلصقنا ترديك ديو جين حوحات دانس للخونه بلصقنا كسعره يخالي بمنتاي بحساب بمنتاي بسيرا بتورت الخون ነገር የለ ولا ستيل ነው خزي ناي متقامي الخون له بلصقنا لكو يدلي كورد حوحات لمنتاي نسار حسل الخونه لا انا ስለለደخمنا له ስለዚህ لو زهاجر تخطلخ بحدا حوحات هاجر يتدلي كأول الهاجر كتخون تدلخم مجمرة أبتي إثيوبيا للسلطان كتحزيت من كل يدهم إثيوبيا تدراجهم مالتي حدا إثيوبيا يخون نايت ولا خم أنت حر إثيوبيا ولا خم ما تحينيكم كوش لبل لا 4 كيلو وخذ قتلمون ولا خم كوهم بعلهم السوق بق عيدي لكم يكويلكم أنا أورموت بالكلني أتني أصلناهم قداي جهوني لكم نحر حجرنا تدلي تغين هو أبت تقرأهم تصرحوا
ዲፕሎማቲክ ትሰርሑ ምስ ዓለም ኢኹም ትጋነዩ እምበይ 4 ኪሎ ልኸድ ነገር ሲብልኹም ስለዚ ኸዝላ ኣስተውዕሉ ደገፍቲ ሕወሓት ማለት እዩ ታዲ ምስተውዓል ማለት ትጌጋ ንሕወሓት ለስ ግለጽዎ ሕወሓት ጻዲቆ እዩ ኣይትወሉና ምክንያቱ መንእሰይ ይባረርሎ እዩ ለዚ ሓሳበይ እዙ ኣስተውዕልኩ ለኩም የልደሊ ሓደ ትግራዋይ ሕወሓት እንትነቢሉ ብልጽግና ይትወልዎ ዲቓላ ይትወልዎ ርዲኩም ዲ ለዋዓልኩም ስሒኹም ኢኹም ክተእምንዎ ትምክሩ ስለዚ የቐኒለይ ፍረዋይ ካኸል ላዕሊ ብልጽግና የለይ ዝሮ ናይ ሓሳብ ኣሚና ብልጽግና ኮይነን ኢኹ እኔ ነኝ የምናገረው ብልጽግና ትላላችሁ ብልጽግናን ያመጣችሁት እናንተ ውድብ የምትባሉ ናቸው እኔ ብልጽግናን ምንም ነገር ኢንቨስት አድርጌ አላመጣሁት ዩዘዋን ዩጊቭ ፓወር አዲስ አበባ ላይ ትታችሁ የመጣችሁት ማለት ነው ኦል ኦፍ ዩ የህወሓት ደጋፊ ሆናችሁ ማለት ነው ብልጽግና ነኝ የምናውቀው ነገር የለም አናውቀውም ግን ከብልጽግና ጋር ፎቲኹም እንደወድ ንጉስ ትምርቃ ትላለች እናቴ ፎቲኹም ይሆንኩ ትሰርሑ ግዴታኹም በቃ ሰሚት ትገብሩ ተኮይንኩም ሰሚት ግበሩት ቅድም ጸገም ካልተምጹልና ይኹም ትበሃል ዘለኹ ቀደምውን ተደመሩ በሰላም ተደሚርኩም ህዝብና ተትርፉዎ ነይርኩም ከዝውን ማለት ይምስ ብልጽግና የተጨቃጨቁ አቅምና ይሆነይ ህዝብና ጉዳት ተምጽሉ እብለኩም ያ እኔ አሜሪካን ምንኖረው ምን ያደርግልኛል ብልጽግና ጋር ጆይን ማድረገው እናንተ ግን እንድታረጉ ፈልጋለሁ ያ እንደ ድርጅት ሰሚት አድርጋችሁ እንድትሰሩ ፈልጋለሁ ዛስ ሲምፕል ኤንድ ክሊር እኮ ምንም ማፍረው ነገር የለም ቢኮዝ ሱን ኦር ሌተር ታክታችሁ ሰሚት ማድረጋችሁ አይቀርም ሰም ኦፍ ዩ እኮ ሰሚት አድርጋችኋል መጀመሪያ ግን ምንድነው በኮቨሮምቢ ላን በሕምብጣ ነው የእናንተ ነገር በኮቨር መጀመሪያ ተደመሩ ተባይልኩም እንቢልኩም በጦርነት ተደምርኩም ይሁን ሰሞፍኩም ተደምርኩም ይሁን ፍርቂ ጌታቸው እኮ ህወሓት እዩ ፍርቂ ቴዲያ ኦኬ ፍርቂ እኮ ህወሓት ተደምርኩም ይሁን مش تبلغكم يهو so that means زقاريهم كمان تبلغوا يهم مالتي بلغنا خونو قلنا نفسكم مسي خوينكم سرحوا زبلغلكم بر تبلغوا طيب مبلغ من وفيديو مش فاتيركم تنبرون يهم يهم كمان تبلغوا يهم who the hell are you just wanna ቆልዑት አካለ ጉዳተኛ ካብ ኢትዮጵያ ነበር ወን ብልጽግና ታይል ባህል በትግርኛ ዲ ብልጽግና ምንድን ነው የሚባለው ነገረኛ አላውቅም እንዴ ይሄንን ራሱ ማወቄት ክልቲ ይልባል አምሐሪያን ትግርኛ ነው ዶልፊን ሐወይ ምንድን ነው የሚባለው ብልጽግና ዶልፊን በትግርኛ ቴዲ አፍሮ ግን ብዙ የትግርኛ ቃላቶች ተጠቅመዋል በሰላም ነው እኔ ተራራይ ሀጋይ ዝብል ቃልን ተጠቅመለው ፎር ኢንፎርሜሽን ብልጽግና ምንድነው በጣም ብዙ ነው የሰማሁት ዳንስ ራሱ ትግርኛ ነው ገዚ ዶልፊን ነው ደግሞ አማር ትግርኛ አይደለም ገዝና ትግርኛ እኮ አንድ አይነት ነው ትግርኛ እኮ 95% ዞሮ መልእክት ነው ነገር ደልይገርዋ በመخنያቱ አይ ነገር ንምርምር አይናዚያ ንምርምር አይና እኔ ቤት ነው እንደምትለው እኔ ተራ ላይ ነው እንደምረብሽው ስና ስርዓት ብትይዝ ጥሩ ነው ሶ ማለት ነው መበልጸጋችሁን ማለት ነው የብልጽግናን ሞንጆሪኖ ንዕበልጽግም በላ ነሩ ምበልጸኩም ከዝኮ ምስ ብልጽግና ተባሱ ዘለኩም በትግራይ ጠቅማ ምስልኩም አይሆን እኮ ህወሓትን ብልጽግናን ዝጻሉ ዘለው በፓወር እዮም ዝጻሉ ዘለው እንበር ናይኹም አጀንዳ ናይ ህዝብ አጀንዳስ ነኽዩ ኢሎም ይሆነ ዝጻሉ ዘለው ኢንስቴድ ኦፍ ጌታቸው ሞንጆሪኖ መመረጫ ነይሩ ዝሁሉ ጭቅጭቃ ይመራራል አይምራናይ ነው ወይ ትግርኛ አይምራናይ ሶ ሸት ዘ ሄል አፕ ኤንድ ላይክ መጀመሪያውኑ ተደምራችሁ የሆነ ነገር አድርጉ ከዛ ደግሞ ማለት ነው እልክ ኢጎ ህልክ ምናምን ፖለቲካ ይሆነ ታየዋጻና ታይዘዋጻናሎ ታይነ ኸሊና ታይዘን ኸሎለን ሶልካ በቃ በምድፋ ማለት እዩ ናይ ትግራይ ቆልዑት ናጠቅጠካ ማለት ፖለቲካ ይሆነ እዚ ፖለቲካ ይሆነ
አካል ጉዳተኛ ሞልይኹም ማለት እዩ አይተረዱዎም ዞር ብላችሁ አትዋቸው ግን ኢጓችሁን ትወጡባቸዋላችሁ ኢጎ አይደለም ፖለቲካ ኢንተረስት ነው ኢንተረስት የትግራይ ኢንተረስት እንዴት ነው የሚስተካከለው ባጀት እንዴት ነው አስተካክሎ ሪከቨሪ እንዴት ነው የምታረገው ባጀት እንዴት ነው በስነ ስርዓት የምናገኘው ሞር በአሁን ሰዓት እንዴት ትግራይ ፎከስ እንዴት ይደረግላታል ከማዕከላዊ መንግስት ከሁሉም ብላችሁ ስሩ አለበለዚያ ማለት ነው እየመጣችሁ በቃ አይን ድመሪ ነህና በቃ ኢትዮጵያ ወቅያትና አያክን ኢትዮጵያ 24/7 ስለዝበልኩም ተምጽዎ ነገር ፔኒ ዳይም ምንም ነገር የለም ምንም ነገር ምንም ህዝብኩም እናተበተነ ናብ አዲስ አበባና ከደ ኢትዮጵያ እንድሕር ኢትዮጵያ እንደ ነስመራ ዘይተኸዱ why don't you go to Asmara it's near than ካብ አዲስ አበባ አስመራ ያቀርብ ኮን ትግራይ why don't you go in the show us some ጽምዶኩም ማለት እዩ ውጥቱ so welcome ማለት እዩ ንወረ ኢልኩም ስንሰብ ከተም ሸማቁ ወይ ክስቶ ብልጽግና stop everybody gonna be ክትብልጽጉ ይሁን ግዴታኩም እዩ አሁን ወደ ወረዳ ትደግፊያለሽ አትደግፊም ወደ ወረዳ አንድ ሌባ ነው እኔ ምን አገባኛም ስለ ወደ ወረዳ አንተ ደግሞ ማወራበት ነገ ገባህ አስቸገረኝ አሁን ትግርኛን ተበተናለህ ከዛ ትግርኛ ማምጣት አልችልም አሁን ሌላው ማለት ነው ኢትዮጵያ ገቨርንመንት አይዊሽ ማለት ነው አይዊሽ ከትግራይ ጋር የሚሰራበትን የትግራይ የሚሰራበትን ነገር ማለት ነው ለትግራይ ያዝኖ ቢያስተካክል ደስ ይለኛል ቢያስተካክል ደስ ይለናል አደርዛንዛት ግን ማለት ነው ወደ ጦርነት እንገባለን እኛ ከብልጽግና ጋር እንሰራም ምናምን የሚል ፖለቲካ አይሰራም በቃ አይሰራም ምስናገነው ወርክ አንደኛ አፎርድ ማናረገው ትግራይ ለብቻ ብዙ ተበታትነናል ብዙ እየተሰደደ ነው ያለው ብዙ የኢኮኖሚ ችግር አለ 2 ሚሊዮን ህዝብ ዶልፊን ኢመርጀንሲ አሲስታንት ይፈልጋል 2 ሚሊዮን ህዝብ ራይት ነው አስቱናስ ፖሲብል ማለት ነው ኢመርጀንሲ አሲስታንት የምግብ አሲስታንት ይፈልጋል እንደዚህ አይነት ህዝብ ይዘ ምንም በቃ የኛ አጀንዳ ይቀደምትሉት ነገር ማቆም አለባችሁ ፖለቲካችሁንም ለመስራት ከሆነ ህዝቡን ያያያችሁ አመሰግናለሁ ዶልፊን ለሰጣይ ብልጽግና ላላችሁ ታች ማለት ነው መብቴ ነው አረን ያልሰጣውሽም ራስሽ ነው እድል የወሰድሽው እኔ መች ሰጥሽ ራስሽ ነው የወሰድሽው እድል ማመስገን አይገባሽም ራስሽ አመስግኝ እኔ እንደሰጠውሽ ታመሰግናለህ ያለሽ እንዴ ዘለሽ የገባሽው አንቺ ኦኬ እንትና ባህር ነጋሲ ለምንታይ ኻ ወዶ ወረደ ኮወርዲ ይጽለለኻ ለምንታይ እስኻስመራ ኻለ ይትኸድ መጀመሪያ ለመንጆሪና እንደርስ ተሐግዝ كورن حفرن دلفين كمان يا خا كبرتن حفرتن فريدم كمان يا اخي سلام والله خدكم عزيز اللهم مالتي لمنتهي مسلك فلتا عينت قالسي يوم بحفشا خبزي زقبر زول قالسي زي تعذبكو ولا عزيز اللهم صلاة ولا بكالي بلاتي أي تسمع على خير ودي دول في لي دقيقة لي نا أي من يخم تمريكم سينيرا بي بي سي فريدي خاتمري عم جمرة ويسخة دحين كفتو دحين من فريدي ما جمرة لسه تقدم تقدم أيوة ግን ታይመስልም የብልጽግናን አጀንዳ እዚህ የምትከፍተኝ አይደለም መንከፍተው ዶልፊን ሰዓት ይኖር ዶልፊን እጂ ታይ መስልካ ዶልፊን ከም ሓደ ናይዚ መድረኽ መራሒ ብፀገምን ብየማን ዘሎ ሓሳባት ከተተኣናግድ የተጥዊት ልገብር ማለት እዩ ናሶራምዶ እና ኩሉ ሓሳብ ይቅበለኹ ና ሕወሓት ሓፍቶም ተናጊሩ ሓደ ተናጊሩ ኣሰፍ ተናጊራ
نا تقام لنا دكتور تناجيرو سامري تناجيرا سولسو تناجيرو and you are PP قتل حزبنا نوقع لنا نا حوحاتنا قزعت لنا نا حزبنا نوقع لنا أنا يا جميرة أوكي سبو قتل حزب تايو تقرأي بتو ببز حزبنا زوم تقولين يعني ناقر حبرة سبب وحدات نبر حسابنا مالتي كمنا مرق أفريقيا لا علي بز حسابي اليوم تقرأي دول فينا حوالي السوق مخان مجمع يخن رد علينا أبزا ما يكزل لنا حج تاريخهم زلنا تجارسي كنتم بس إحنا زخون عين تقرأي أني مالتي أوزو حنقولنا زي تتعرف معاد حساباتي من يوم أنا أنت يزول له تونا قلسنا بزعمات هذا سورة أهوني تونا قلسنا أبتقرأي مسيرة أوزغونا لو ممتعيو نايزهم حجز لنا جنريشن قلس تونا قلسنا سنسيو بقى زي زغونا وقلسات نايل تحدث ورده نايل قلة سؤال كازي ماما مقزخون ونا وقلسات نبر زي خوني التيميت قولنا زكام زي خوني تفولتكم كلاتكم كونه مني جن حجي نتاكتيكي وزح سب حز تحدث ورده نتقرأي كسا قرايو نايت قراء متات يلكم بمحساب زي خونسي تاكتيك كنت كاملو نخلينا أبتقرأي زولا عمات حيلي نمدخام كنت كاملو نخلينا يلكم سلة حاسبي مثلا بقوم خرج لكم مالتي the same is true أنا ون تاكتيك هي لدك أمال الله خد نايل بوتين نايل دكتور دورتين قالسي بخامتي الخا تأجندا مجمرنا إيريترانا إثيوبياني تأجندا زيلو فلاتيو توم بدحر زلونا تاتهم لا أختم ونقدر نصبه توانا أجندنا إيريترانا أنا من قست أبي حمد أنا من قست إساس أفوركني لو زمان جوزي أتينا نحن حجي بمتى كاردي تعوت اللوزم كل التأكلات تزيوم تقرأ أمس أو تتكاردون كوينا زلا وعدتيو تسلست أكلات القمار يتعوت اللو تقرأ بلسقنا حوحات شعبيا حجي فيت نفيت شعبيا بلسقنا فيت نفيت كرهه ونداتا قبهم بسان كناتنا قلنا وزغون أجندات كمنا يلتهدس ورده زي مساسو لقن زم كل التأكلات فيت نفيت نخير رهو ونقورو من لنا عمالتيو سو تقرأ بقات علي من أيزوم أكلات زيوم من رقص يتنخدكو نفقل لنا مالتيو حجكو بلسقنا إيدن أقرن تأميركو بتهدس وردن نتهدس ورده أبتقرأي زولا عمل حاختا نتاكتيك نتقامل إلنا بنحاسب تقارني قد يزفتم زولا بايزي بلسقنا كل نقارات عقمتها أتأخيبو مش شعبي كفالة من داتا قبعو بسنكي للي تهدس ورده زي مساسو الكارتونات مالتيو لأخات سبات بقى نحنا كاردن نتعوتو لنا بلسقنا مالتيو فيت بعال خفالة مالو متصمدو مجمريا بلسقنا متصمدو بعالي فالم أو زودق أنا رئي مالتي حجي أنا بلسقنا بايزوي حجي كفتنا يدلي عامخري يدلي ننتهدس ورد أجندات ندحانقتك أبتقرأي ترح كل اللي ترح ديخون إذا أجنداسي ما حد يقول لهم يوصل يخاطر لها مش انت في كجاني بي سي حد يقول لهم يوصل تعد سريعات لها ثانك يو تانتو يحيزو بقصال له بالله هذا صورة ده مالتي دحار من يوم كقاط مفتميرة بعد من يوم كترفو تياتو من شعبي الأخت حزام صمدو كابتن كابزين أخاخينا زمت أنا صمدو لما حكي ده مسيا مالو صمدو نسون دحرنا أبي أحمد سلطان زوزاوز خوينو خاب 4 كيلو دحر زبقص خوينو تميران خلتي أمنك دفعلهم بالله تهدس ورده أخوان أمناتنا ميدا خد صوت زلوا مالتي حجي تهدس ورده جزنا خم بخان حليفو ولا حنتي مالتي نقرأكم ولا حنتي زمتو زوسخنا نقريبلون مخنياتو زم خلت أكلات زم فيت النخير رخب قريدو أما أخلي بقى تقرأي بقى علينا عمر ما أخل خوينا ناخد كنتلي زقبر زلوا نشن كادرتاتون تمالكم تذكركم نايا جزاو من محدار ناي اللي بعلقتها شورد جزاو من محدار زنور سبات كاب منجورينا خاب تقرأي سلا زبارة التمسي بتهدس ورد حنا نخفودي تغلالا تمال تقلملتها ترسي عمس تهدس ورد كادرتات يوم كينا مني تتعذيبكم ممدلفين زيوم حجي نتقرأي تتقوم سبات هيخوني لياوي يوم بايزوي اندام كابتوم ناي منجورينو دك منجورينو زبقاسو كباراسايت مالتي زياتهم كنقرأكم بقى أب حنقولهم زملالس للو ستالين كند قرش توهيبو كند مريت توهيبو هيل دديب كند قرش مريت توهيبو قالي ينبرو حنقولهم زملالس زلو بزعما هذا تقرأي حجي فرنا قلت أتزنورت بزعما خلته مليون أمربوت يملس أسيستانس إمرجنت قدايم أيكونن بقى تأمت كامباني تات نخورس يوم زك على سزلو لساتهم سلازم حنا تخن قبر علينا إلى إذا أمن كينو حكم دول سمعيني حتى يمتى كان له كومنتنا عبزة on the expense of يوم كقاتهم
ጽምዶና ፒፒ ኦኬ ጽቡቅ ትግራይ ጦርነት ልመጽና ትግራይ ወጣት ይሞት ይዲ ጽቡቅ ሕጂ ናይ ትግራይ ወጣትን ናይ ሕወሓት ወጣትን መጀመሪያ ፈሊና ናሕዞ ሕወሓት ሞቢላይዝ ክገብሮ ኢላ ተሓስብ ኣብዚ ሕዚ ሞመንት ዘለና የምዕራፍ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ ብፍላይ መንእሰይ ትግራይ ነቕሒ ኢለ ዝኣምን ኣነ ከምቲ ትመላ ኣየዃናይና ኢላ ኣሰሊፋ ናብ በረኻ ሒዛቶ ክትወርድ ትኽእል እያ ኢላ ይኣምኒ ኖኖ ሕወሓት ክተድሕነና ሕጁን እቲ ሕወሓት ትኸዶ ዘላ ከይዲ ልክዕ ቃልሰይ ኢሉ ዝኣምን መንእሰይ ትግራይ ተኮይኑ ኣሰየ መንገዲ ጨርቂ ይገበረሉ ጽምዶ ግን ስማዕ እንዶ ማለት ስማዕ እንዶ ባህረ እዚስ 1+1 ዳት ኢዚ ብሕወሓት ሲ ኖማር ዋላ ከምቲ ቅድሚ ሓዚ ዝጋደለላሉ ፋይተላ ይሃልም በይ ኣታሊሎ ተወስዶ ወጣት የብላይ ዓብኢዳ ሎ ትዴት የብላይ ስማዕ ጦርነት ተጋዳላይ የብላይ እሱ እንታይ መስለካ እሱ ሕልሚ እሱ ናባዕሉ ጉዳይ ናባዕሉ ምርጫ ከም ድላ ይኹን ኢኻ ትብለና ቃልሲ እንዲና ንገብር ዘለና ኣብ ቃልሲ ኢና ኔና ሕልሚ ፈሪሕና ተደቀስና ዓይና ሓድሪ ዶክተር ዕፍትሪኻ ነማዓንቲ ዝሕከሙ የለው ድ ኣሰፉ ሓሳብ እያ እዚኣ ንዓፈናይ እንደሊ ሕዚ ሓሳብና ነወጋ ተሓደገና ኢለኸላ ፖለቲካ ደዘረደ ጉጅላ በቆት ስለዘልኩ ታረኛታት በቃ ስርዓት ገበረ ሰፊ ብዛን ብዛን ሕግ ስርዓት ዝገብረለቲ ታብለካ ኣለኹ መስለካ ዶልፊን እዞም ዝፃመዱ ዘሎ ኣካላት ተንኣሰ 3 ተፃመቱ ኣካላት እዮም ሓደ ሻዕብያ እዩ ካልኣይ ህዝቢ ሕወሓት እዮም ሳልሳይ ፋኖ እዮም እዞም 3 ተፃመድቲ ኣካላት ናይ ባዕሎም ማሕበራዊ መሰረት እኒኦም ዶልፊን ሓወይ ንሕናሲ ነቲ ንገብሮ ዘለና ቃልሲ ዝድግፍ ህዝቢ ነና ኢሎም ዝኣምኑ እዮም እዞም 3 ኣካላት እዚኦም ኣብዚ ሕጂ ሞመንት ግን ብሰንኪ ታደሰ ወረደ እቲ ፅምዶ ማእኸሉ ትግራይ ኮይኑ ዘሎ ፊት ንፊት ፅምዶ ምስ ኣብዪ ኣሕመድ ክረኸብ ከሎ ህዝቢ ኣምሓራ ህዝቢ ዓፋር ህዝቢ ኤርትርያን እቶም ናይ ህዝቢ ሕወሓትን እዮም ማሕበራዊ መሰረቶም ክኾኑ ማለት እዩ ትግራይ ተከፋፍላንላ ማለት እዩ ካብ ማእኸልነት ሓሊፋ ትንበይና ተሸኪማቶ ዘላ ናይ ኢትዮጵያ ዕዳ ነተን ናይቶም ዝፃመዱ ዘሎ ኣካላቱን ናብ ኣምሓራ ናብ ዓፋር ናብ ኤርትራ ክዝርጋሕ ይኸውን ኣሎ ማለት እዩ ኣብ ትግራይ ሕጂ ኮይኑ እንታይ እንተገርተ ትሒዙ ዘሎ ስለዚ ኣይትፍርሖ ካብዚ ሕጂ ዝመፅእ ዋላ ሓንቲ ዝበኣሰ ፀገም ኣይመፅን ኣብ ተቐፃሉ ዘሎ ምዕራፍ ሲሪየስሊ ንሕና ግን ከምኡታት ዝበሉ ፍርሕታት እንዳደርደርና ታይና ንብለና ትግራይ እኮ ይክመውት ከምዚ እኮ ይኽብል እንዳበልና ትፀገም ካብ ትግራይ ንኸይወፅእ ንኽልክሎ ኣለና ማለት እዩ ስለዚ እቶም ዝፃመዱ ዘሎ ኣካላት ናይ ባዕሎም ማሕበራዊ መሰረት ኣለዎም እንድሕር ኣብዪ ኣሕመድ ንዓቶም ፊት ንፊት ክጋጠም ኮይኑ ይጋጠም ታይምሲና ንሕና ቤልና ንቃለሰሉ ስለዚ ብታደሰ ወረደ ቢሉ ሕጂ ንዓም ዝቃለሶም ዘለኹ ትፈልጥዎ ዘለኩም ታደሰ ወረደ ማለት ከዓ እቶም ናይ ተጋሩ እዮም በቃ ኣብ መንጎ ተጋሩ ጥራሕ እዮም ማለት እዩ ሶ ይጋጠም ፊት ንፊት ፅምዶን ኣብዪ ኣሕመድን ይረኸቡ ፊት ንፊት ካብኡ ዝስረኦም ይረኣዮም እዚ ኣጀንዳ እዚ ግን ንሶም ንኸይረኸቡ ንታደሰ ብታክቲክ ኣምሲልና ንሕግዞ ኣለና ሓቀ ኢዶ በቃ ኢልና ንልዕልሞ ተዓዘብቲ ንኹን ይብሉ ኸነ ተዓዘብቲ ምስ ኮና ሓደ ሌቱን ኣይሓድርን ብቐጥታ ፅምዶ ንኣብነት መንጀሪ ነው ሕጂ ምስ በቆሰቶን ሰብኣይ እዚ ኣሰላልፎኦም እዮም ከስተኻኸሉ ኣሰላልፎኦም ምስ ዝተኻኸሉ ናብ ኣብዪ ኣሕመድ ገፅኦም ክኸዱ በቃ ናብ ኣብዪ ኣሕመድ ክገፅ ክኸዱ ከለዉ ከዓ ባይ ዲፎልት ኣይኸውን ኣሎ ቱ ንበይና ትግራይ ኮንቴን ኮይናቶ ዘላ ይስፋሕፋሕ ኣሎ ማለት እዩ በቃ ብኦቢና ኢና ፀገምና ክንፈትሕ ንኽእል እየ ዝኣምን በዚ መሰረት ታደሰ ወረደ ተስፋ ይገብር ሎ ማዓንቲ ከምዘይሓድር ተዘይኮይኑ ግን በቃ ክቡቀስ ኣሎ ሕጂ ክቡቀስ ኣለዎ ታደሰ ወረደ ቴንክ ዩ ኣነ ሲንታይ ሊገርመኩም መስለልኩም ሓደ ሻዕ ጊዜ ወስደኒ ሰባት ክስካዕ ልርዱ ቀደም እንታይ መስለኒ ነይሩ ቀደም እንታይ መስለኒ ነይሩ በቃ ብጣዕሚ በቃ ወዲያው ይልግለፀለይ ምትመስሉ ነይርኩም ደቂ ሰባት ብጣዕሚ ከበድ ይኹም ዶልፊን ይሄን ነገር እኮ አሁን ማለት አቴንሽን እኮ ተደርጓል ጽምዶ እኮ ትግራይ ላይ ኮስት እንዲያደርግ እኮ ተደርጓል ምንድን ነው በሳይንሳዊ ካልኩሌት ሲደረግ እኮ ጽምዶ ቫኪዩሙን ተስቦ ትግራይ ላይ እንዲሆን ኮስቱ ትግራይ ላይ እንዲሆን ተደርጓል ምንድን ነው ይህ ምንም እኮ እንትን አይደለም ግን ጦርነት አንፈልግም ማለት ልክ ነህ ዶልፊን እንጂ በህወሓት ነገሩን ማለት ነው የአካባቢውን እንትን ታርጌቱ ኢትዮጵያ ገቨርንመንት ትግራይ ላይ እንዲያደርግ አድርጋለች ትግራይ ወቅቱኛል ብልጽግና ትግራይ ጋር መጋጠም አልፈልግም ኦልሬዲ በሻሽ አርጊያታለሁ ብሎ እያሰበ በሚኖርበት ህወሓት ደግሞ ተጸምዶ ያመሳል
ይሄ እኮ ምንም እንትን አይደለም። ጸምዶ እኮ አትራክት አድርጓል ጦርነት ወደ ትግራይ። ሁላልን የምትለው ምን ነው ዛሬ? أختلنا لك دبلوماسي فرح يقول شاسات معري تاي توسزو لا ترديك دي بحر مجمريا أنا لا يسقك يا رخي يس مالك نعرف تدقف زلخ أي كنت أخذ ليات أنا لك يقولش طورناتون عم فلقهم جن عندنا أنت نعمل دولفين ويك جبا أورا ويميت أدرجه اوكي يلش ربين كنا نقرناش اوكي ወይ ማለት ነው ምን መሆን አለበት መሰልሽ? ወይ ከብልጽግና ጋር መስማማትን ፕሪቶሪያ እንዲሰራ ማድረግ አለባቸው፣ ወይም ደግሞ ይሄ ጽምዶ ብለህ ይዘህ መምጣት ጽምዶን ትጽምዶ ሲ ብናይ ድርጅት አይነት ታሪናዩ የዋጾም እዩ ነቱ ድርጅት ግዴታ አንድ ህርዘ የተጻመዱ ፖለቲካውም ከቀጸለ ይኸል ግን ብናይ ኮስት ህዝብ ትግራይ ግን ታሪኻ ጽምዶ ሓደገኛ ስለዚህ ሆነ ናይ ከቱካባቢ ናይ ፖለቲካ ስሕበት ህዝብ ትግራይ ዘየድሕን ተኮይኑ ብዛዕባ ጽምዶ ታልክላ ንስኻ አናላይሲስ ትገብር ለክ ሕዚ ህዝብ ትግራይ ዘየድሕን ጽምዶ ኢልክት ከመይ ኢልክ ትገልጽ ይብሱ ህዝብ ትግራይ ማለት ነው ኢኮኖሚክሊ ብዙ ነገር يدحني كم يجرو يدحنا ولا سمع يدخي حدث زوري ولسي تو بقى أنا هنا كنا نتكلم حدث زوري ولست ميدا يهونا يقول أونا من ميدا يوم ألترا فورد جورو وقوي لونج ترم جارا قبلنا ونوكو زي خدي لونج ترم جارا جنو زمور أمانت يفجعتو زمور تقرأي irrelevant جون اوكي انا لاورا يا مالك ኢቫንት ላርገው የባህረ ነጋሲ እሺ ታርጋለህ ማለት ሎንግ ተርም ምናምን ያረጋብን ዳስ ሁኔታው ከረንት ያለው ሁኔታ ተቀበሉ አዘተጋሩ እንዴት አይነት እኔ ፈልጌው እኮ አይደለም የሱ አነጋገሩ ይሄ ነው እናንተ ሳይንሳዊ ንግግር ለሁሉም ካለን ሳይንሳዊ ከሆነ ሳይንሳዊ ማለት ነው ከሆነ እኮ ግን አገብ ማለት ያለብን ለኛ ሰዎች ናቸው እኔ ፐርሰናሊ ጦርነት አልፈልግም ከማንም ጋር በምንም ታውቃላችሁ ስለኔ አይደለም የባህር ነጋሲ ግን ልረዳው የምፈልገው ኦኬ ባህር ነጋሲ ሜዳው ሰጠነው ምንድነው ምናተርፈው አዘተጋሩ እሺ ጽምዳ አደረግን ማከላይ መንግስቱን አወረድን አዘተጋሩ ወደዛ የሚያስኬደን ምንድነው የምንጠቀመው ኖ ቶታሊ ሮንግ አናሊሲስ ነው የባህረ ነጋሲ ምንድነው ያለው መሰለ ባህረ ነጋሲ ያለው ቆይ ጊዜ ሚታርግ በእናት አወራ አይደል እንዴ ቅድም ጀመረ ደግሞ ምንድነው ያለው ባህረ ነጋሲ በቃ ማለት ጥላቻ አለው ለቲፒኤልኤፍም ለወዱ ወረደም ለቀሩትም ላሉትም ለሁሉም ስለዚህ እሱ የሚፈልገው ምንድነው ወዱ ወረደ ጊዜያችን አባክነዋል እዚህ ለደረስንበት ካታላይዝ አድርጎ ከድጡ ወደ ማጦ ወስዶናል ስለዚህ መነቀል አለበት አንድ የባህረ ነጋሲ ሁለተኛ ከዛ በኋላስ ምንድነው የሚቀረው ጆሪ ነው እንዴት ነው የምታረጋቸው እነሱስ ደግሞ አቅም መፈተን ስለምፈልግ ጽምዶ ጋር ስላሉ ፒፒና ጽምዶ ያለው የሚመሩት ትግራይ የሚመሩት ኃይል አለባቸው ከዛ በኋላ ይወጣላቸዋል ማለት ከዛ በኋላ የሚመጣው ክራይሲስ ምንም አልመሰለውም ምክንያቱም እንደዛ ከተደረገ በኋላ የሁለቱም ኃይል አንድ የፒፒ ኃይል ከዛ በኋላ ደግሞ እነዛ ሲሞቱ ወይ ሲጨፋጨፉ ምናምን ለሱ እርካታ ግን ለመሰለ ባህር ያለባ ነገር እኔ ካወሪያለሽ እኔ ልትውል
ሆነ ከሆነ እንጂ እንደ